اسلام عليڪم دوستو مان آهيان توهان جو خادم حسين ٿهيم جيئن ته مون پنهنجي چينل لاء صوبيدار ستلي جي نالي سان جيڪو چينل کوليو آهي ان لاء ٻن اهم شخصيتن جو انٽرويو ورتو آهي ۽ توهان کي هنن جي ڪچهري مان باقاعدي مزو ايندو تقريبن هنن گهڻو ڳالهايو آهي مان هنن سان جيڪو آهي سو ٿورو ٿورو سوال ڪيا آهن باقي جواب هنن تمام بهترين ڏنا آهن ته توهان کي انٽرويو ڏسون ٿا سائين زاهد صديقي صاحب ۽ سدا نوحاڻي صاحب جو اچو ته ڏسون. السلام عليڪم ناظرين مان آهيان توهان جو پنهنجو خادم حسين ٿهيم سوتيلي صوبيدار لکن ڪروڙن جا ڪيس ٿا هلڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ جيئن ته اڄ مون پنهنجو پاڻ وٽ جنهن شخصيت کي دعوت ڏني آ اها ڪنهن به تعارف جي محتاج نه آهي توهان سائين کي سڃاڻيندا هوندو سائين جو اصل نالو ته اهو سائين توهان کي پاڻ ٻڌائيندو ۽ سائين ڌنو جا ڪردار ڪيا آهن ان کان علاوه ها سائين ته توهان پنهنجي پهريان شروعات فن جي ڪٿان ڪئي؟ ۽ سائين سائين توهان کي ٻڌائيندو هلان ته اسٽيج ڊرامن کان وٺي مطلب منهنجي خيال ۾ ٻيانوي ٽيانوي اڃا به ايڪانوي کان وٺي سائين شروعات ڪئي اسٽيج ڊرامن جو ڊائريڪٽر رهيو آهي سائين رائٽر به رهيو آهي تمام بهترين رائٽر آهي سائين توهان جو پهريون اسٽيج ڊرامو پهريون اسٽيج ڊرامو منهنجو سائين جيئن ئي مطلب سائين توهان سائين کي سڃاڻو ٿا چڱي طرح ماشاءالله سائين وڏي ڇا چوندا آهن ته ڄاتي سڃاتل شخصيت آ ۽ سائين تمام بهترين اداڪار به آهي رائيٽر به آهي ڊائريڪٽر به آهي سائين تقريبن گهڻو ڪم ڪيو آ منهنجي خيال ۾ سڄي عمر سائين ڏني آ ها ته سائين تان پهريون جيڪو ڪي ٽي اين تي ڊرامو ڪيو ان جي باري ۾ ڪجهه ٻڌايو ها ڪي ٽي اين تي ڊرامو سائين منهنجي خيال ۾ ڪي ٽي اين تي به ڪم ڪيو آ ان کان علاوه سائين سنڌ ٽي وي تي تقريبن سنڌي چينل جيڪي به آهن سائين ان تي ڪم ڪيو آ سائين ڪنهن به تعارف جو محتاج نه آهي. جيئن ته نازلين مون پهريون ڊرامو جيڪو اڇا ڪيو. سائين ڊائريڪٽر سائين تمام ڊائريڪٽر به ڀلو آ توهان کي اسان سائين جي ڊائريڪشن وارا پهرو ٻڌائينداسين ها سائين توهان ڳالهايو نٿا. ادا ڳالهائڻ ڏي ته ڳالهايان نه اڃا لفظ ڪڍان ٿو ته وري چوين ٿو ته سائين ائين ڪيو آ. سائين اڇا سائين جي اها طبيعت توهان کي ٻڌائيندس سائين ٿورو جذباتي به آهي ڇو جو سائين تقريبن گامون سچار گهڻو رهيو آ جنهن کي تنهن کي جيڪو به ايندو اٿس منهن تي چئي ڏيندو آهي سائين جي اها طبيعت تمام بهترين آهي ها سائين توهان ڳالهايو پيا. ها ڳالهايان پيو پر ڳالهائڻ ڏيندي ته ڳالهائيندس نه اڃا شروع ٿو ڪيان ته وري مٿان ٻيو ٿو چوين سائين هيئن ڪا سائين هيئن آ سائين هيئن آ مان محتاج ٿي ويو آهيان تنهنجو. ها سائين اصل ۾ هي سائين جيڪو جذباتي ٿئي ٿو اهو به مطلب هڪڙو ايڪٽ آ سائين کي جيڪو مطلب هاڻي هاڻي سائين کي چونداسين ته سائين سڄو پنهنجو تعارف ڪرائي سائين پنهنجو تعارف ڪرايو. بسم الله الرحمٰن الرحيم اصل ۾ منهنجو نالو جيڪو آهي زاهد صديقي. ها سائين زاهد صديقي صاحب ڌنو جي نالي سان مشهور آ ۽ ان سان شير جيڪو ڊرامو هو پٿر او سائين سائين سان توهان کي ملرايون ٿا سائين ته اسان وٽ موجود آ اصل ۾ اسان جو دوست پرين پيارو دوست فائٽر به آهي ڊائريڪٽر به رهيو اسسٽنٽ ڊائريڪٽر رهيو آهي اداڪار به رهيو آهي تمام بهترين اداڪار آ ۽ جڏهن به اسان اسد قريشي صاحب جي فلم ٺاهينداسين ته اسد قريشي صاحب چوندو هو ته بابا پهريان ستار نوحاڻي کي گهرايو ڇو جو ان سان مون کي فائٽ ڪرڻي آهي. اصل ۾ توهان منهنجو انٽرويو ٿا ڪيو يا هن جو ٿا ڪيو؟ سائين هڪڙو منٽ سائين ها منهنجو ڪيو مون کي ڏاڍو مان ڏاڍو بزي ماڻهو ستار نوحاڻي صاحب هاڻي مشهور ٿيو آهي عيسيٰ جي سپاهي عيسيٰ جي نالي سان سپاهي عيسيٰ خالي آهن کيسا ته شروعات ڪنداسين سائين ستار نوحاڻي جي ڳالهه ٻولهه کان سائين ستار صاحب توهان هن مهل ڪاڏي نڪتا آهيو؟ سائين سائين توهان کي ٻڌائيندو هلان ته هي جيڪو مون کي ته ڳالهائڻ ڏيو جڏهن منهنجو انٽرويو آ پهرين مان آيو آهيان ته وري ستار ڪيئن آيو. بابا مون کان انٽرويو وٺو مون کان ٿورو جذباتي آ ۽ مان ٿورو وڃان ٿو مون کي ڪم آ زاهد صاحب ٿورو پنج منٽ مان پنج منٽ ڳالهائي وڃان پوء توهان ڀلي ڳالهائجو جيئن ته ناظرين. جي ها دوستو هي اسان جو پرين پيارو دوست آ ستار نوحاڻي صاحب جيڪو تمام ڪنهن به هي به تعارف جو محتاج نه آهي اصل ۾ ڇا آهي جو هي فائٽر سان گڏ ڊائريڪٽر به تمام بهترين آهي چئي وئين ڀاء هاڻي مون کي ڳالهائڻ ڏي نه جي ها منهنجو انٽرويو آ مون کي ڳالهائڻ ڏي تون هاڻي سوال جو جواب ڏي ستار نوحاڻي مون ڳالهايو جو تون ڳالهائيندين ها اڙي مون کان پڇي مون کان ڪجهه پڇيو ئي ڪونه اٿئي وري ستار وچ ۾ ڇو آيو آ سائين منهنجي ڳالهه ٻڌو توهان سڀني کان اصل ۾ ڇا آهي جو توهان جيڪا توهان ته انٽرويو ڏيڻ لاء آيا هو نه هي اوچتو ملي ملي ويو جيئن ته ناظرين منهنجي پهرين فلم جيڪي آ جيڪا شڪست فلم هئس ۽ ان کان پوء سائين اسان اڙي اهو مان ٻڌايان تون ڇو ٿو ٻڌائين ها سائين توهان ٻڌايو ٻڌايو مان ٻڌايان مان ٻڌايانس مان اڙي اسان کي انٽرويو انٽرويو ڪهڙو وقت اسان جو ڪهڙو ميزبان ٿيو ڪهڙو ميزبان ٿيو اڙي تون وچ ۾ ڇو آهي تون وچ ۾ ڇو آهي ها.